السلام عليكم ابو عزيب، يا ابو عزيب، هذا الجهاز مستعمل 15 يوم، 15 يوم مستعمل. شوف اغراضه كليتها مع شاحنه ما استعمل. هاي بيته، هاي الجهاز، شوف هاي كرتونته، هذا اشتريت له اياه، وهذا الجهاز تمام، وهذا كو هذا الجهاز. نور مدام ابوي بصلك وحدي. 128 رامات 8 ب8 16 طبعا. هذا هو الجهاز، 15 يوم مستعمل، شغلي بالحديد. عرفت علي شلون؟ بدي ابيعه، بدي اخذ جهاز رخيص، يعني مثل الجي 7 ذاكرته 32 او 16.